régulation. Du pôle intracellulaire, éviter l'élection claire, satisfaire le pôle labile. Il est entre deux dilemmes, la cellule. Vous avez l'orique, on a un autre de l'oxydation. Pour éviter l'excès, il faut faire la vérité. Pour satisfaire le pôle labile, il faut rentrer le fil. Pour le récepteur. Et bien, protéine. Oui, les protéines. Voilà. On a d'abord, il y a des riz et l'art شعار السيلول تبع شنين؟ شعار معدل عندنا الكبد المستوى معدلها ربي على حاجه شنين؟ معناها العادي والحاله الغير العاديه. دونك في العاده شنو هما؟ بروجرامي شبعان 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 هنا تبدا تقول هنا شبعان هنا شبعان هنا شبعان هنا شبعان شبعان بايش؟ بالعديد إلى أن يأتي سيناء يقول جيعان. دونك في العادة ديما شبعان. والعادي هو الشبع. والمش عادي هو الجوع. وهذا يبقى ما ينطبقش على السيلول اليتروبلاستيك ديما. ينطبق على زوت السيلول أبار اليتروبلاست. معناها خاطر اليتروبلاست ديما جيعان هو. ديما على بعضه. الآخرين بس هو مين؟ دونك شنو لو كور توت لي سيلول ابار ما يعملوش تروبويز بروغرامي شنو؟ شبعان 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 دونك شو معناها شبعان شبعان؟ شو معناها؟ ايه عاد شو معناها؟ معناها فيريتين ترادويت ريسبتور ديغراتيف Donc je dégrade l'ARN messager de la ferritine qui va donc faire la traduction, elle sera traduite, ou l'ARN messager de la, du LTF sera dégradé. Et je parle du programme de Chevron. D'accord, je parle. Ou signal de l'IF, mais elle est liée. Tu as l'air de l'IF, il y a l'IF. Iron, iron, responsive element, c'est les éléments de réponse au fer. Tel là, ils vont recevoir quoi, donc? Ils vont recevoir quoi? Un élément de fer. Un élément de fer. Et puis, je n'ai rien dit, un élément de fer. Je n'ai rien dit. Protéine de régulation, protéine, est-ce que IL, Iron Regulatory Protein, c'est une protéine quoi? Fer soufre. Où est-ce que je suis? Je suis dans la salle d'attente, chef de l'Hadid, je suis dans le Ram Ali, où est-ce que je suis dans le IRB, qui est l'Hadid? Ram Ali, il est dans كي تحس هي البولة بين ضعف مش قاعدة الفاكيول تدخل فيها اش تعمل؟ هي البي تسيب الحديد نتاعها باسكو فيها ناقص البولة بين دونك اللي بيرسون فيها كي تيري وسو بور اليمونتي لو بولة بين باسكو هو مش موجود ولكن ديك البي سون فيها طلع وين تمشي طلع كاستاذ فيها لي زيرو اللي هما بارتي نون كودونت دو لافيريتين دو ال تي اف C'est une partie de l'ARN messager fonctionnelle, pour régulation. On ne compte pas pour les acides aminés, donc la légion AB. Fait la Adam Seribi. Yes, c'est un chou. L'IRP. Ah, mais l'IRP, pchat, le chou. Chasmet, fait le terre. Donc, on crée le pôle avec les dires. L'IRP, il traverse le fer. Ah, mais une fois, il traverse. Il me chie direct. Il n'y a pas de mec, il me chie à mal. Fait sa cité. Yes, c'est un chou. Il est là qu'il me chie à mal. هذه اللي كانت انيسيالمون ناتورالمون تردوي اسولا نيبي وهذه كي تي انيسيالمون ديغرادي اسولا ستابيليزي جو ستابيليز هذا الميساجي بي ار تي اف دونك نقول له رجع لي تي اف راه نقول له بي طايح باش تحب نكسبريم وانت ستوكاج ما عادش حاسين بيك وانت مش وقت اللي تبان عندي كيس كيليون بلان ستوكي ديما ماشي حديد هو جميل هذه الدوغم كامل فاهم عليك Tout ça tourne autour de la protection.
الكلى العظيم. فما مرضى اسمها وبيتخربوا في زنميت مش بقدر في مقر الآن ترانسفيريني كونجينيتال مرضى c'est un déficit congénital de l'expression du gène de quoi de la transférine. Oui, bonjour, le gène de la transférine. Oui. Hein? Oui, vous comprenez le tissu. Je crois qu'il reste. Le récepteur est exprimé partout. Toutes les cellules expriment. Mais la transférine, le transporteur du fer, quelle est le foie? Un coup. جبلة أترانسفيريني كونجينيتال مرضى طلع بيش كارتيسيتا مرضى ليه أنيمي سيفير أ 2 غرام avec transfusion massive هي 2 غرام كي كونتراست avec une surcharge martiale du fer de tous les tissus 2 tableau أنيمي سيفير par manque de fer ou surcharge de tous les tissus allez لابيميني هز لحدي ايش بيصير؟ كيف؟ مثلا ليه طلع من كيف؟ كيف عاملين؟ البرميسيون عن بيب مع موجود ولا مش موجود؟ موجود هذا كبير اما موجود باش اما هذا مش موجود لابيميني اللي هو فيه كيف مش هذا اوكي مش بمشيخ برميسيون تاعي طلع من كيف؟ قول لي انت كلهم مش يدخل تحليل من غير رغبه هي اكثر وحده تستحق لها شكون شكون هو بنتو قاس اكثر واحد يبقى في الكتاب من بول سيركيلا من بول سيركيلا ها المصيبة هوني نموالو سوز ضرب فض اخذ الفيل من الدنيا بالعكس طلع شو وصل لي انا هي فلوس في اللي ديك عليك يمكن اكبر حب موجود في السبيل هي هي حب نموالو سوز بالترانسفيرين حب رضو عام ترفض لانه ما جايش من حبيبها الترانسفيرين وهي اكبر وحده كومبيه تغزر لحديك قدامك وما وما تخونش الترانسفير ولا بمين يبدا بتعدي هكذا واحد بيدخل ولا عنده لا يا ودي يجيب ترانسفير يا ودي ما تبيش ترانسفير من علاش اللي يجيب لنا من علاش ومن بعد البيمين فهو انت معناها اكبر تيسيو ينظف تحتيك من الدم ما خديش والاخرين اللي ما يستحقوش ها دوك القلب دوك اللوغونا دوك للسيرفو دوك للفوا سيرو لا سيجاس كارديا لا سيجاس كارديا كونكريا يفتقوا كل شيء ما تطقموا بعض هذا كله مش مفهوم شي بالسيرفو انا جو لي دي انا الفير اللي على البنين il va assurer un viol massif de toutes les cellules. C'est un viol. C'est pour ça le tableau de la transférémie congénitale, c'est un tableau paradoxal. D'une surcharge polyviscérale massive, en fait, avec une anémie carentielle sévère. Les risques de transfusion des mondes. Le monsieur est là, enfin, voilà, le monsieur est là, vous pouvez vous donner dans cette gravité. Voilà, pôle digestif. Rapidement. Donc, le pôle digestif du fer, ça, c'est permis quoi? La régulation du pôle total. Sauf que la cellule, elle se protège à l'échelle de la cellule beige. On est bien dire, technologue, à ma cuisine, il bien dire, on est bien donc, il faut éviter qu'il y ait un coefficient qui monte et qu'il y ait apparition d'une fraction qui s'appelle quoi? FNLD, qui signe la surcharge martiale. إيه بقى هذه توا مش في نقاط ياسر في البريمير ديستيف يجي امينيت من اللحم ومن الكبده فيجيتال من السبانخ والعدس الرومبون دابسوفابيليتي نتاع الامينيت اقوى بياسر علاش؟
باسكو اللي كاين هادو لي فيلم تاعهم على يا خويا اللي لا سيتي كاس ليك طاح كيما تصير في البرنامج الحليب ومشتقات لي فيبر اللي مونتي لي كيلا فيريك تاع البيجي لي فيلم اقل اقل حد عليه وكانك من السلاسي بيه اليوم الزوز سي بور سا لو فير ولكن في لي بيزوان تاعنا لي ني بلا و اون بريتر فيجي تاع نهار ما نعملوش انيمي ممكن لما لا هي اللي شويه سنسيبل اما لو كانت نحيله ظروف معينه وفيجي تاع اليوم ما نكلش الحم جم ما نعملش انيمي نعيش على العدس وعلى البقول في شي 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 صح قال من جرام في خيام من جرام شو اللي سوا يعني زعما ليه باش كيفاش يعني باش يعني ما يكلش ما يكلش شنو مشكل ايه يعني ياخذ اللي حتى ياخذ في ديجيتال ايه ما نسحقوش انت تعرف قداش مالك تجيب الفرجور 10 ملي جرام دوز بعد عليها نقول لك كذا ابسوربسيون قاعد توصل عندنا ياسر ياسر بيفير بيرمي الفرجور شفتك اللي واحد مثلا فك العيد كبير يعمل زردة كله ضايع كله ضايع الفيل يحب كل يوم شوية الزردة ما تنفع في شيء إلا خاطر هو بلافونين الدخول بتاع 3 ملي جرام إذا كان سي إذا مش كان سي عندي المواظبة كل يوم شوية أما الزردة هو كله ماشي كيما تكفي في كار ولا بلوكيد ولا مونتي روسي كي بابا فاصلا ماهوش باش يتعدل الكونسيبتيو دونك باش يتبلوكي دونك حتى كان منع هون مشكلة دي يدخل لونتي روسي تما طلع شنو مصير وانت ستوب امبوسيبل تشوف الضوء الدم يقعد في لونتي روسي ولونتي روسي شنو مصير اسكلاماسيون في الماتير فيكال ما يصير ريجينيراسيون دي فيلوسيتي ليه نقولوا في الدير مال كبير هاي الفيلوسيتي هي تبدا من هوني من كليب تبدا طالع على الجينات الراس كله هذوما اللي هذوما اللي فيهم فيلوسيتي دابسوربسيون وهذوما لي سيلول اون فيلوسيتي دو لا باز دي فيلوسيتي كيفاش يبداو وصلهم هذي تاع الباز هذي تاع لابيكس هذي تاع هذي وهذي تاع هذي هذوما ما ينابسوربا هذوما ينابسوربا هذوما يعملوا بروغراماسيون السيلول اللي تاعي هنا تطلع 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 حتى تلقى روحها هوني تطلع هوني على كيني فيلوسيتي تكون بروغرامي اون دو بارانتيز فيه من 96 في الامور ديك العام في اللي ديرو بها كانوا كل يعرفوا حتى شيء جي في دير عام 96 اكتشف لي موكرو ماتروس لاميتاسيون سي دو 182 ايغري من وقتها يبا وهبطت الدم جيت لي فاستين وجيت لي بسي دي وجيت في روبوتين كلات بعضها اللي ديكوفيرت على الفيلم كل شيء كان يفوتيتي بعد تحل الباب على الفيلم على توت معناها اللي ديكوفيرت كونسيرنون لو ميتابوليزم دي فيل جيت دي ام دي ان 97 شدت معاها اللي ديكوفيرت بلاه دونك هذه هي نو نابسور با هذه هي البروغرام هاك علاش البروغراماسيون فيها لو جين ديسكو كومباتيبيليتي لا شيف لو عن موبرام كو في لا بروغراماسيون معناها اش معناها اون دو مو ولا هو الغر اللي بعد هذيا سي ان غور سكوندير في الريجيلاسيون قدام الاكسيدي انا تجيني سيميال هوني من الدم اللي انت ناقصه حديد السيميال اون ديوسيتي لا سورا بروغرامي شنو جيعان البروغرامي جيعان دونك جي اكسبريم لي زونتري ونشوف لي موليكول دونتري لي موليكول دونتري يوم ان بو ديفيرون تاع السيميال في وسط الدم في وسط لي تيشي اون جو فون ايميديتمون واذا انا نحسك انك شبعان في الدم وبسيركيلون عايمه بلادي جو بروغرامي سيلول راس سيير ما تحبش تاخذ برشا حديد سي بور سا تو سو باس ايسي دونك سي بروغراماسيون ديجيستيف باش السيلول في الاخر يا تخرج لك في الدم والا تقول لك لا يولي يكون يقول لك شنو يقعد محصور باقي ومن بعد شنو المصير سينو سا بايت ريسي عند هدية في ريتينا متاعها بعد الدنيا نتاعها الفير ما تشوفوش يا يعني يكونوا في المكان السيلول كلها تبيع في المكان بتاعها كيما بافوار دو سون الضرب وين هون يا هاي باش تاكل كذا ثانك يو هذه لا
sur la membrane de MDA apicale, pas joué le rôle ici, avec une fenêtre de casse. شفت الفير كي دايرين صحاري ما دخل اما الفير ديجيتال فيري ما دخلش بابا يلزم اون ريدكتاز ودي ام بي ان دخل خاطر دخل الديفالون الزوز يتلاقاو اون زان بول اسمو فير رو يتعادل البول لابي كيما العاد في البول لابي يصير بول لابي تخدم خدمتها ياك العاد وتستوك يوني اما الضرب في النوتيلو سيكلين هاو إيه وإيه تتجاوز الخطوط الحمراء نتاع الريجولاسيون دي بون توتال خاطر إذا فصح الفير من هوني ما عندي مين نخرج علاش؟ خرجوا كان التصنيف زي خلي يدخل في الكونت في الكابيتال والكابيتال هذاك يقعد يدور ريسيكلي ما عندي ما نعمل دونك جيب لي ساتور لي ساتور في ترانسفيرين ما عنديش نعمل واحد شيء اللهم تحب كي دايور اللي عنده ميموكروماتوز من النوع هذايا ترسمون هو يمشي يعطي الدم ديما ديما يجي اخويا كل جمعة يجي اتبرع هكا ماشي سنين يفو كي سوا ان دونور بيريودي لو تريتمون ميموكروماتوز من نوع ليبر ابسوربسيون ديريفلي ما فيهاش كونترول دونك يلزم ينحي لك ديما الكروبيولوج ديما نحي لك باش ينقص لك شويه من التونور بيريودي هذه وين هنا؟ هيفاستين في روبورتين إبسيدين ترانسفيرين ولا ريزاكتور دو لا ريجولاسيون اللي تحطو في البول توتال ils sont là هيفاستين في روبورتين إبسيدين هذو لي غران ريسبتور خاطر هذوما دخلوا في لي زانيمي إيريديتير شكون هذيك فير وقت اللي نحب نخرج هوني كيفاش يبدا؟ ها؟ كومو يدي؟ في البول هذي باش نعدي لون باش نخرج زي سيان باش يخرج كومو يدي يا كاليتا؟ فير لو وشكون؟ ترانسفيرين تاخذ شنو؟ ليه؟ لازم نخرج دونك شيلزم؟ فيور اوكسيداسي شكون يعملها؟ هيفاستين اوكسيداز اللي هي انت ماكروفاج بعد كي نكون مسلتك الحديد وحطه على الممبران بعد حط طريق اللي في الغو شكون عمل الاوكسيداسيون؟ سيرفيو بلاسمين فونكسيون هذه ما تعملهاش سيرفيو بلاسمين تعملها هيفاستين دي او اكس ولي الفير باش يوصل هنا حول الطونطون كيل يا كيتا مسيب يا كيتا مسيب شكون يشد البروتين شد شدتو بور ليكسبوزي على هيفاستين شو اسم البروتين هذايا فيرو بروتين لا فيرو بروتين سير ميتابوليزم ما نجموش نتعداو الفيل في عام 2015 وهذو يتلاد من عام 2000 وما نحكيلكمش عليهم ما ادري شنو نحكي لهم حكينا لهم حكيت لهم انا وين نعم نعملوا كان في السيدي ريميز الاثنين و لا فيلو بورتي سي لا بورتي ترونسبور دي كوا سي لو ترونسبورتور مومبراني sur la membrane vasolatérale de l'opéricite. حتى يكون جهاز زحيد حطوا على الممران مسيبه كيف واحد مش يصيروا بلازمين حطوا فيه امين شكون لا في روبوتين ممران هي البروتين دو سورتي قبل ما الاوكسيداز تجي ناحية الالكترون فما واحد شد ما عادش دي ام بي ان شد البروتين اسمها La furoprotine, elle est exprimée dans l'ampérocyte, elle est exprimée dans le macrophage. Comprenez? Bien sûr, elle est traduite, elle est